tout le monde, me revoilà dans une nouvelle vidéo. J'espère que vous portez bien, que tout va bien pour vous. Alors, comme vous le voyez aujourd'hui, on a une vidéo de la production écrite, l'unité 4, la semaine 3, l'Oasis, démo troisième année, la page 123. إذا عندنا التعبير الكتابي الوحدة الرابعة. الوحدة الرابعة الصفحة 123 تاع الوزيز ديمو troisième année. أنا تنتمنى أنكم تكونوا بألف خير، وأنكم تبعتوا الفيديوهات ديالي، وأنكم عطاتكم الإفادة اللي تقلبوا عليها. نبداو بالإكسرسيس نيميرو الأول، نيميرو 1. Je décris en deux phrases un lieu de travail. إذا غنوصف بجوج جمل، دو فراز، شتا دو فراز. ان ليو يعني مكان العمل، ان ليو دو ترافاي. اذا غنوصف واحد المكان ديال العمل، غندير ليه جوج جمل باش غنوصفو. جوتيليز لي مو دو لا ليست. اذا هذا هو مكان العمل، وغنستعمل يعني هاهما كاينين كلمات اللي هما غنستعملهم باش غندير هاد جوج جمل. اذا غنبداو شتو، الا كنتو شتو، ها هو لو فيرمي ترافاي دون ان شان. شوفوا لي زانيمو، لا فاش، لا بول، كاين لو تراكتور. شنو alors il travaille dans la ferme. alors regardez la première phrase، عندنا لو فيرمي هذا à la ferme يعني في الباديه ولا في الفيرما، travaille يشتغل. alors qu'est-ce qu'on va dire؟ on va dire le fermier ها هو travaille à la ferme يعني تيخدم في الفيرما. نكتبها لكم. regardez ici le fermier travaille à la ferme. راني درت la première phrase، درت الجملة الأولى. le fermier travaille à la ferme. point. دوزو الجملة الثانية، عندنا il y a plein de plantes, des arbres et des animaux. alors il y a كاين plein de بزاف ديال النباتات les plantes، des arbres الشجر et des animaux الحيوان. alors qu'est-ce qu'on va dire؟ il y a plein de plantes, des arbres et des animaux. alors on va dire il y a des arbres, plein de plantes et des animaux, ou bien les brina. alors on va dire il y a plein de. Allez, il y a des arbres. نديرو الجملة الثانية. regardez ici ندير لكم il y a des arbres et on a aussi, on va dire par exemple il y a des arbres et des animaux. voilà. استعملت les phrases et des animaux. il y a des arbres, il y a des animaux et des animaux. voilà. كيف يمكن لي نقول il y a plein de plantes، il y a plein de plantes. شتا دابا نزيد جملة. هما قالوا لنا بجوج، نديرهم غير جوج. هما طلبوا منا غير جوج جمل. le fermier travaille à la ferme، il y a des arbres et des animaux. يقدر نقول ليه il y a plein de plantes، بزاف النباتات. حتى هي جملة. نقدر نزيدها لكم هنا لو il y a plein de plantes. il y a plein de plantes. كيف يمكن لي نقول il y a plein d'animaux؟ فوالا. انا درت لكم 3 phrases، 3 الجمل. ça y est. غندوزو l'exercice numéro 2. exercice numéro 2. j'utilise chez à la pour compléter les phrases. alors غنديرو chez ولا غنديرو à la باش نكملو الجملة. j'achète mon pain le boulanger. تنشري الخبز ديالي البولانجي عند البولانجي. إذا j'achète mon pain chez le boulanger عند الخباز. chez le boulanger. je vais boulangerie pour acheter du pain. تنمشي للمخبزة. إذا نردو البال، هذا الخباز لو بولانجي، ولا بولانجري هي المخبزة. alors المخبزة غنقول pour acheter باش نشري الخبز. alors je vais à la boulangerie pour acheter
du pain. Je vais à la boulangerie pour acheter du pain. Exercice numéro 3, je mets en ordre les phrases. إذا خصنا نرتبوا الجمل. Travaille le jongleur dans un cirque. Travaille يشتغل شفناها. Le jongleur هذاك البهلة هذاك اللي تيكون تيرمي الكرات تيجونغلي بهم. Dans un cirque. Alors qu'est-ce qu'on va commencer؟ غنبداو بطبيعة الحال بلو جونغلور. لو جونغلور هذاك اللي تيلعب في السيرك تيدير الكرات وتيلعب بهم. لو جونغلور شوفوا معايا اش تيدير؟ travail تيخدم. لو جونغلور travail فين تيخدم؟ dans un cirque تيخدم في السيرك. Le jongleur travaille dans un cirque. Le jongleur travaille dans un cirque. Voilà. صايب الجملة ديالي الأخرى. Avec de l'argile, des pots, le potier fabrique. Avec de l'argile بالطين. l'argile هو الطين. Des pots يعني محابق. Le potier يعني هذاك اللي تيشتغل بالطين تيصيب بالطين. Fabrique يصنع. alors شكون غنبداو بطبيعة الحال لو بوتيي. لو بوتيي اش تيدير هاد لو بوتيي؟ لو بوتيي فابريك. لو بوتيي فابريك اش تيصايب؟ اش تيفابريك؟ دي بو تيصايب محابق. فابريك دي بو avec de l'argile باش بالطين. avec de l'argile. alors نعاود. Le potier fabrique des pots avec de l'argile. Ça y est. نتمنى انكم متبعين معايا. ندوزو l'exercice numéro 4. Je remets en ordre les phrases du texte. alors عندنا جمل. التكست هو النص. هذا نص ولكن فيه الجمل ما مقديش. عندنا 1 2 3 phrases. Il s'élance et tombe. Première phrase. Tout le monde rit. Deuxième phrase. Le clown porte un large costume et des chaussures de 50 cm de long. Troisième phrase. إذا 3 الجمل. هذا شكون هو؟ هذا هو لو كلون. البهلوان لو كلون. لو تكست كامل تيهضر على لو كلون. إذا أول جملة غنبداو بها هي هادي. لو كلون بورت ان لارج كوستيم. يعني شنو بورت؟ يعني تيلبس واحد الكوستيم لارج اللي هو عريض. et des chaussures de 50 سنتيمتر. والصباب ديالو فيهم 50 سنتيمتر في الطول. إذا هو هذا البروميير فراز غنكتبها هنا. لو كلون باش نعرف علاش تنهضر على لو كلون البهلوان. بورت. لو كلون بورت un large costume. un large costume et des chaussures. alors لابس كوستيم كبير صباط فيه 50 فيه 50 سنتيمتر. 50 سنتيمتر في الطول. وتصوروا معايا الصباط قداش طويل باش تضحك الناس. متر دو لون. فوالا. ندوز الجملة الثانية. هي الجملة غنقلب عندي بقاو ليا هنا. il s'élance et tombe tout le monde rit. alors هنا ينطلق وتطيح. tombe يسقط. tout le monde rit كلشي تضحك. اذا في نظركم علاش الناس غيضحكوا؟ على هذه لحقاش تتلاح. alors هي الجملة الثانية. il s'élance et tombe. il s'élance et tombe. آخر جملة. tout le monde rit. tout le monde rit. voilà. إذا نعاود نقرا لكم جمل. Le texte. Le clown porte un large costume et des chaussures de 50 cm de long. Il s'élance et tombe. Tout le monde rit. إذا تلبس البهلوان تلبس كوستيم عريض عليه ودي شوسور صباط فيه 50 سنتيمتر في الطول. تتلح وتطيح كلشي تضحك. Alors j'espère que vous avez bien suivi et que vous avez apprécié ma vidéo. نتمنى انكم استفدتوا من الفيديو ديالي. لا استفدتوا ديروا واحد جيم ابونو
بارطاجوا باش تعم الفائدة. أي تساؤل يمكن لكم تخلوه ليا في كومنتار أو يمكن لكم تدخلوا الجروب اللي دايرة في فيسبوك تنلوح فيه بعض التمارين وبعض بعض الدروس اللي قدرت تنفعكم. إذا sur ce je vous laisse à bientôt إن شاء الله pour une autre vidéo.